میݙے بدلے اچ میݙی گھر والی کوں جہنم اچ پا چا، میکوں بچا چا۔ واخی، میݙے بھرا کھڑن، انہاں کوں پا چا، میکوں بچا چھوڑ۔ وفصیلته التي تؤويه، سارے رشتہ دار میݙے حاضر ہن، میݙا کنبہ قبیلہ حاضر ہے، میݙا مال جائیداد، میݙی ہر شے حاضر ہے۔ اللہ میݙی وٹھو، انہاں کوں جہنم اچ پا چا، پر میکوں بچا چھوڑ۔ اللہ فرمیسی، کلا، اے نہیں تھی سڳدا، ہرگز نہیں تھی سڳدا۔ رمضان دی بے قدری کر کے آویں توں، سزا ملے تیݙے پتراں کوں، سود کھا کے آویں توں، سزا ملے تیݙی گھر والی کوں، شراباں پی کے آویں توں، سزا ملے تیݙے بھراویں کوں۔ کلا، ایویں نہیں ہو سڳدا، جیڑھا کجھ توں کر کے آئی ہیں تیݙے نال تھی کے۔ نبی کریم علیہ السلام ایویں ٻیٹھے ہوئے ہن، صحابہ کرام دی مجلس لڳی ہوئی ہئی تے زوردار، دھماکے دار، ٻہوں وݙی آواز پیدا تھئی ہے، جیویں کوئی شے ڈٹھی ہووے، وݙی تکڑی کوئی بم پھٹیا ہووے، جیویں ساݙی تہاݙی مثال، ٻہوں وݙی آواز، جیویں کوئی شے پھٹی ہووے۔ صحابہ کرام نے عرض کیتی، اللہ دے نبی، اے کیڑھی شے دی آواز آئی؟ کیونکہ نبی سئیں صاحب وحی ہن، اللہ ہر آواز، ہر مسئلے دی وضاحت وحی دے ذریعے نبی پاک کوں ݙسیندے ہن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، صحابہ کرام دی جماعت، اڄ توں میں آہستہ آہستہ ٻولیساں تاکہ تہاݙی توجہ میݙو رہوے۔ جمعہ ایویں تساں حفظ کر کے ونڄو تے ول فائدہ تھیسی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اڄ توں 70 سال پہلے اللہ کریم نے جہنم دی بھا اچ ہک پتھر سٹیا، جیڑھا ٹردا، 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 سپیڈ کتنی ہوندی ہے، جیڑھے ویلے اچی کوئی اتوں چیز تلے سٹی ونڄے تے اوندے تلے سٹݨ دی تے گزرݨ دی تے تلے ونڄݨ دی سپیڈ کتنی ہوندی ہے، رفتار کتنی ہوندی ہے، تساں آپ اندازہ لاؤ۔ نبی پاک نے فرمایا، اڄ توں 70 سال پہلے اللہ کریم نے جہنم وچ پتھر سٹ ݙتا ہئی تے او ایویں گزردا رہ ڳئے، گزردا رہ ڳئے، 10 سال، 20 سال، 30 سال، 40 سال، 50 سال، 70 سال دا عرصہ گزر ڳئے۔ اڄ پتھر جہنم دی تہہ تے آ کے ٻیٹھے، اے اوندے ٻہݨ دی آواز آئی۔ اے پیٹا ہے، اے گہرائی ہے۔ ہݨ ساݙی مرضی، ساکوں سمجھ نہ آوے، اساں کیا کروں؟ دھنگ دے دھنگ بݨیے رہوں۔ اونویں ہر چیز دے بارے ساکوں بڑا تجسس ہے، یار اے کیا ہے، اے کیا ہے؟ جہنم دے بارے کوئی سر تلے چا، آپے اللہ بشکیسی۔ بھئی پتہ وی ہووے نا بھئی ایندی کیفیت کیا ہے، ایندا مسئلہ کیا ہے۔ اگر ضرورت نہ ہوندی تعارف دی تے نبی پاک کݙاہیں ذکر نہ کرنا۔ تریجھی آیت، اللہ سوہݨا فرمیندے، میرے نبی، تہاݙی ذمہ داری ہے، تساں وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، رشتہ داریں کوں ݙراؤ، جہنم دی بھا توں ݙراؤ۔ ݙسو بھئی جہنم کیا ہے؟ پہلے آؤ تاں میں ݙکھاواں جہنم ہے کیا۔ نبی صلی اللہ علیہ وسلم خود ڳئن معراج تے۔ کیوں ڳئن؟ تاکہ خود مشاہدہ کرن تے امت کوں ݙراون آ کے۔ جنت وی ݙکھائی ڳئی ہے، جتھاں نبی پاک دی صفت بشیر ہے، اتھاں نبی پاک دی صفت نذیر وی ہے، ݙراوݨ والا۔ نبی علیہ السلام معراج تے ڳئے تے اللہ نے، معراج لمبا واقعہ اور سارا اللہ دی قدرت دی نشانی، اور نبی پاک واسطے ٻہوں معلومات ݙیوݨ آئی تاکہ وت تساں امت کوں ݙسو۔ اور نبی پاک نے ول ساکوں اے باتاں سمجھائن، اساں ول اڳتے سمجھیندے کھڑے ہیں۔ اللہ ساکوں سمجھݨ دی توفیق ݙیوے۔ نبی کریم علیہ السلام فرمیندن، میں جہنم ݙٹھی ہے، ٻاہروں ٻاہروں ایویں، وچ نہ، منظر ݙکھایا ڳیا ایویں۔ اللہ واسطے کوئی مشکل نہیں۔ میں ݙٹھے کجھ لوگ ہن جنہیں دے نہوں تے ناخن تانبے آلی کار ہن تے اپݨے نہوں تے ناخنے دے نال اپݨے چہرے ادھریندے کھڑے ہن تے اپݨے سینے تے مریندے کھڑے ہن۔ نبی کریم علیہ السلام فرمائے، میں پچھیمیں جبریل، اے کیڑھے بدبخت ہن جیڑھے اپݨے نہوں کوں، اپݨے ناخن کوں چھریاں بݨائی کھڑن تے اپݨے وجود کوں ٻیرا ٻیرا کیتی کھڑن، اے کیڑھے بدبخت ہن؟ حضرت جبریل امین آہدن، اللہ دے نبی، هؤلاء يأكل الناس ويقعون في أعراضهم۔ اے تہاݙی امت دے او بدبخت ہن جیڑھے لوکاں دیاں غیبتاں کریندے ہن، انہاں دی عزت خراب کریندے ہن، انہاں دی دھی بھیݨ کوں نشانہ بݨیندے ہن، انہاں دی عزت کوں تبصرے چ آنیندے ہن۔ اے انہاں دے اتے الزام لیندے ہن، بھرا بھرا تے الزام لیندا، ہمسایہ ہمسائے تے الزام لیندا ہئی، بغیر ثبوتیں دے بہتان لا کے عزت داغدار کریندے ہن۔ اپݨے ہوٹلیں تے ٻہہ کے چائے دی پیالی دے بہانے لوکاں دی دھی بھیݨ جیڑھی کالج سکولیں چ ویندی ہئی، اوکوں ڈسکس کریندے ہن، غیبت کریندے ہن۔ لوکاں دی عزت دے دشمن ہن، انہاں دی شہرت دے دشمن ہن، انہاں دے تعارف دے دشمن ہن، اے لوکاں دی حیثیت دے دشمن ہن، لوکاں دے وقار دے دشمن ہن۔ اللہ پاک نے انہاں کوں اپݨے ہتھیں دے ذریعے اڄ جہنم دی بھاہ اچ سڑدیاں ہوئیں سزا ݙتی ہے۔ انہیں دے ناخنے کوں اللہ نے چھریاں تے چاقو تے قینچاں بݨا ݙتن۔ اے اپݨے ناخنے دے نال اپݨے چہرے ادھڑیندے کھڑن، اپݨے سینے ادھڑیندے کھڑن، ٻیرا ٻیرا تھئے کھڑن۔ تے انہاں دی ݙوجھی غلطی اے ہئی، فرمایا، ويقعون في أعراضهم، غیبت وی کریندے ہن، الزام وی لیندے ہن تے ناحق طریقے تے لوکیں دے تبصرے کریندے ہن۔ جیڑھی جا تے ٻہندے ہن، تبصرہ کریندے ہن، ہاضمہ تبصرے نال کریندے ہن، ابتدا زبان دی تبصرے نال کریندے ہن تے زبان دی انتہا وی تبصرے نال کریندے ہن۔ انہاں دی کوئی مجلس غیبت کے کائنا چکی ہوئی ہئی، انہاں دا کوئی لفظ غیبت کے کائنا چکیا ہویا۔ ہیں واسطے اللہ کریم نے انہاں کوں جہنم دی بھاہ اچ سزا ݙتی ہوئی ہے۔ ݙکھایا ڳئے، ونڄو، ونڄ کے امت کوں ݙسو۔ ہݨ اے تاں مسئلہ ہی نہیں نا، میں تہاݙا تبصرہ کراں، تساں میݙا، اے تاں نیوٹرل کم ہے بھائی جان۔ جب ایندے بعد اے کیفیت ہے تے زانی دی کیا کیفیت ہوسی؟ مجلس وچ ٻہہ کے تبصرے دی اے کیفیت ہے جہنم وچ، تے دھی بھیݨ دا حق کھاوݨ دے بعد جہنم وچ کیا کیفیت ہوسی؟ جب غیبت جیکوں اساں نارمل سمجھدے ہیں، نو پرابلم، بعد وچ ایہو کجھ ہی آہدے ہیں، مولوی صاحب مذاق ہے، ساݙی آپس دی گپ شپ چلدی رہ ویندی ہے۔ جیکوں اساں نارمل اور غیر سنجیدہ سمجھدے ہیں، اوندا اے حشر ہے جہنم وچ۔ تے جیڑھا بے نماز ہے، جیڑھا مشرک ہے، جیڑھا روزہ خور ہے، جیڑھا احکامات دی پامالی کیتی ودے، اوندا کیا بݨسی؟ نبی کریم علیہ السلام فرمیندن، میں اڳتے ٹریاں، میکوں اللہ ݙکھیندا ودے، کیا ضرورت ہئی؟ ضرورت ہئی، تہوں تہاݙے سامݨے باتاں رکھدا کھڑا، ضرورت ہئی تاکہ بندے ݙرن، بدکاری دے قریب نہ ونڄن، اڳوں جہنم آ ونڄے۔ انہیں کوں بدکاری دے نیڑے جہنم نہ ونڄݨ ݙیوے، انہیں کوں شراب دے نیڑے جہنم نہ ونڄݨ ݙیوے، انہیں کوں پتہ لڳے سود دے نیڑے انہیں کوں جہنم نہ ونڄݨ ݙیوے۔ اے تعلیم ݙتی ڳئی۔ نبی کریم، پنجویں، چھیویں، ستویں حدیث، ہک ہک بات حدیث وچوں تعارف کھڑا کریناں، آخر ایندا رمضان نال کیا تعلق ہے؟ اساں تاں سائیں جی دا کدے نہیں کیتا۔ نبی کریم علیہ السلام فرماندے، میں ٻئے لوگ ݙٹھے می، ٻئے ݙٹھے می، انہاں دا حشر کیا ہے؟ جہنم دی بھا دی بݨی ہوئی قینچی ہے، جیڑھی فرشتیاں دے ہتھ اچ ہے، تے اوں قینچی دے نال انہاں لوکاں دے ہونٹ کٹ ویندن، ہونٹ تے تھوݙ کٹے ویندے پئن۔ اللہ ولا بݨا ݙیندے، فرشتے ولا کٹیندن، اللہ ولا بݨا ݙیندے۔ آواز مٹھی کر طارق، کتی واری آکھیا سے تیکوں میرا بھرا۔ اے جتی واری ہونٹ بݨدے، ولا کٹیج ویندے، ولا کٹیج ویندے، ولا کٹیج ویندے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، میں پتہ کیتے، جبریل، اے کیڑھے بدبخت لوگ ہن؟ حضرت جبریل امین نے فرمایا، اللہ دے پیغمبر، اے او لوگ ہن جیڑھے تہاݙی آدھا لوکیں کوں زور ݙیویں ہا، او بات تے آپ عمل نہ کریندے ہن، جیندی وجہ توں انہاں دیاں قینچیں دے نال ہونٹاں کٹ ݙتیاں ویندیاں پئین، انہاں دے تھوݙ کٹ ݙتے ویندے پئین۔ جیڑھا بندہ محض بات کرے تے آپ عمل نہ کرے، اوندا اے حشر ہے جہنم اچ، تے جیڑھا بندہ اللہ دے احکامات دی پابندی نہ کرے، اوندا کیا حال ہوسی؟ ہیں واسطے نبی کریم کوں جہنم دے مناظر ݙکھائے ڳئے، تاکہ اللہ دے نبی اپݨی امت کوں ݙسا سڳن۔ ہیں واسطے امام کائنات نے فرمائے، میں تہاکوں جہنم دی بھا کے ݙراوݨ آیاں، تے اپݨے آپ کوں ݙرا کے بچا ونڄو۔ میں تہاکوں جہنم دے کنارے کے ہٹاوݨ آیاں۔ آپ نے فرمائے، لوگ جہنم دو ویندن، میں پکڑ پکڑ انہاں کوں جنت دے کنارے کھڑا کرینداں، اے ول جہنم دو ویندن، شرک آلے پاسے ویندن، بدعت آلے پاسے ویندن، بدکاری آلے پاسے ویندن، شیطان آلے پاسے ویندن، حرام آلے پاسے ویندن، شراب آلے پاسے ویندن۔ اللہ دے نبی فرمائے، میں پکڑ پکڑ کے انہاں کوں جنت آلے پاسے آنینداں۔ انہاں دی کیفیت ہے، اپݨے آپ کوں جہنم آلے پاسے کریندن۔ اللہ دے نبی کریم نے ساری کائنات آلیاں کوں اے بات سمجھائی ہے۔ فرمایا، تہاݙے وچوں کامیاب او ہے جیڑھا اپݨے آپ کوں جہنم دی بھا توں بچا گھنے۔ ہر رات جہنم توں آزادی دے اعلان دے وچ اپݨا ناں لکھاوݨ چاہندے ہو؟ میں تاں چاہنداں، انشاءاللہ سارے چاہندے ہیں۔ اللہم اجعلنا منہم۔ یا اللہ، ہر رات رمضان دے وچ لوگاں کوں جہنم توں آزاد کریندیں، اوں صف تے لسٹ which اساں گناہگاراں دا ناں وی شامل کر۔ میݙا دل آہدے، تہاݙا دل آہدے، لیکن اوندے واسطے رمضان دا احترام کرݨا پوسی۔ ہر بندے دی گردن آزاد نہیں تھیندی۔ رمضان اچ کیا مطلب ہے؟ شوال دے راتیں اچ گردناں کیوں نہیں آزاد تھیندیاں؟ رمضان اچ کیوں؟ اور رات دا کیوں؟ تاکہ سحری کے گھن کے تراویح تک فرشتے نظر رکھی پئن، کیڑھا ہے جیڑھا احترام، احترام، احترام اچ ودا ہویا ہے، اپݨے آپ کوں جوڑی ودے، احترام دے وچ اکھ نوائی ودے، احترام اچ روزے دا حیا کیتی ودے۔ ہݨ کیا کرو؟ تازہ ایکوں رزلٹ ݙیو، ایکوں جہنم دی بھا توں آزاد کر ݙیو۔ اوندے واسطے کم کرݨا پوسی، احترام کرݨا پوسی، تاں ونڄ کے مسئلہ حل تھیسی۔ نبی کریم علیہ السلام نے جہنم دا تعارف کرائے۔ آپ آئن، آپ کر کے لوگیں کوں ݙسے نے بھئی جہنم کیا ہے۔ ہݨ اڳلی ڳالھ سݨو ذرا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، قیامت دا ݙینہہ ہوسی، جہنم کوں فرشتے چھکی ودے ہوسن تے گھسیٹی ودے ہوسن۔ یؤتی بجہنم یوم القیامۃ، جہنم قیامت آلے آندی ویسی، فرشتے اوکوں گھیلی ودے ہوسن۔ 70,000 فرشتے ہوسن، 70,000 فرشتے ہوسن تے 70,000 لغاماں ہوسن، تے لغامیں دے نال، ہر لغام دے نال 70,000 فرشتہ ہوسی تے جہنم کوں گھیلی ودے ہوسن۔ نبی پاک نے جہنم دا پیٹا ݙسائے تاکہ لوگیں اچ ݙر پیدا تھیوے۔ اڳلی بات تے غور کر، امام کائنات نے ݙراوݨ دی کوشش کیتی ہے۔ آپ نے فرمائے، اوقد علی النار 1000 سنۃ حتی احمرت ثم حتی ابیضت ثم حتی اسودت فہی سوداء مظلمۃ۔ اللہ دے نبی فرمائے، جہنم دی بھا کوں جلایا ڳئے، جلایا ڳئے، بھڑکایا ڳئے، ساڑیا ڳئے، جلایا ڳئے۔ کتنا؟ فرمایا، 1000 سنۃ، 1000 سال بھڑکایا ڳئے، جلایا ڳئے، تے کیفیت کیا بݨ ڳئی ہے؟ آپ نے فرمائے، حتی احمرت، رتی لال تھی ڳئی ہے۔ ول 1000 سال ساڑیا ڳئے، حتی اسودت، چٹی تھی ڳئی ہے۔ ول 1000 سال بھڑکایا ڳئے، حتی اسودت، نبی کریم نے فرمائے، کالی تھی ڳئی ہے۔ پہلے رتی تھئی ہے، ول حتی ابیضت، چٹی تھئی ہے، ول حتی اسودت، کالی تھئی ہے۔ فہی سوداء مظلمۃ۔ آپ نے فرمائے، ہݨ ایویں جو کالی، کالی، کالی دھوں ہے جہنم دی بھا، رتی نہیں، کالی بھا ہے۔ میرے نبی صحابہ کوں ٻیٹھے ݙسیندے ہن تاکہ انہیں اچ ݙر پیدا تھیوے۔ اڳلی حدیث تے غور کر۔ آپ نے فرمائے، جیڑھے ویلے بندے کوں پکڑ کے جہنم دی بھا اچ سٹیا ویسی، اوندا پہلا نقصان ہے، اے جیڑھی اوندی ݙاڑھ ہے، داڑھ ہے، جیکوں کھاٻی آہدے ہیں۔ نبی سئیں فرمائے، اے ایویں تھی ویسی جیویں احد پہاڑ ہے۔ کھاٻی ݙاڑھ، داڑھ، احد پہاڑ دے برابر۔ إن مثل أحد، إن ضرسه مثل أحد۔ حدیث اے، نبی سئیں ݙرائے تاکہ بندے ݙرن تے اللہ دے احکامات دی قدر کرن۔ مقصود ایہو ہے تاکہ ݙرن، اللہ دی جہنم کے ݙرن۔ نبی پاک نے اینجھا ݙرائے، اینجھا ݙرائے، اینجھا ݙرائے۔ قرآن دی ہک آیت آئی ہے بھئی جیڑھا بندہ نبی پاک دے اڳوں اچا الیسی نا، اوندے عمل برباد، اوندے اتے جہنم، اوندے اتے جہنم۔ ثابت بن قیس میرے نبی دے صحابی ہن صلی اللہ علیہ وسلم، آواز قدرتوں اچی آئی، موٹی آئی، آیت سݨی نے، ڳئن تے ول ترائے چار ݙینہہ تک مجلس وچ آئے نہیں۔ آپ نے فرمایا ثابت نہیں آیا۔ انہاں کسے پتہ کریندے ہیں، پتہ کیتا نے، ول آئن، آکھے نے سئیں او تاں بیمار ہے، او تاں ݙیندا گھندا پئے، او تے آخری مراحل وچ ہے۔ یار ہا تاں ٹھیک چند ݙینہہ، بس آپ نے فرمایا ڄلو میں تیمارداری کرینداں۔ نبی پاک آئے، فرمایا ثابت کیا مسئلہ ہے؟ کوئی ٹینشن ہے؟ کیا ہے؟ انہاں کسے ٹینشن کھادی ویندی ہے۔ او تساں قرآن دی آیت نہیں ݙسی کہ جیڑھا بندہ نبی پاک دے اچو الاوے، اللہ اوندے اعمال برباد کر ݙیندے، جہنمی بݨا ݙیندے۔ میں ݙر ڳیاں، میݙی آواز اچی آئی، میکوں لڳدے میں جہنمی تھی ڳیاں۔ میں جݙاں دا آیاں، نہ میں کوئی کشے کھادی ہے، نہ میں کشے پیتی ہے، میں ایں ٹینشن اچ ہاں۔ میرے نبی مسکرا پئن، فرمایا ثابت گھبرا نہ، تیݙے اتے اللہ نے جنت واجب کر ݙتی، توں جنتی ہیں ثابت۔ اے تیݙے بارے آیت نہ ہئی، اے انہاں دے بارے ہئی جیڑھے میݙی ڳالھ نہیں منیندے، غیراں دی منیندن۔ میݙی ڳالھ کوں چھوڑ ݙیندن، غیراں دی منیندن۔ میݙی ڳالھ دی قدر نہیں کریندے، میݙی حدیث دی قدر نہیں کریندے، میݙی ذات دی قدر نہیں کریندے، انہاں دے بارے ہئی۔ توں تے جنتی ہیں۔ اتنا روڳ، اتنا کیفیت کہ میݙا کیا بݨسی؟ مسجد آوݨ چھوڑ ݙتے نے۔ اے ہا ݙر جہنم دا، اے ہا ݙر، اے ہئی کیفیت۔ ساݙی کیا کیفیت ہے؟ نبی کریم علیہ السلام نے جہنم توں ݙرائے۔ ہݨ تہاݙے سامݨے میں ٻی ارڑکا، ہک ٻی حدیث، ہک حدیث مکدی ہے، ٻی حدیث، تاکہ اساں ݙروں، ایں کنے ݙروں تے کمبوں تے کہیں دا حق نہ کھاؤں۔ اے جہنم ساکوں بچا سڳدی ہے۔ جہنم دا جیڑھا ݙر ہے نا، اے جہنم دا خوف ساݙے دل وچ جیلے آیا، اے ساکوں مسلمان بݨا ویسی، اگر ݙر آیا تاں۔ نبی پاک نے سمجھائے نے باتاں۔ آپ نے فرمایا، ہک بندہ دنیا دا ہوسی، جیکوں دنیا اچ کݙاہیں کوئی ٹینشن کائنا آئی ہوسی، عیش و عشرت دی زندگی گزار کے آیا کھڑا ہوسی، کوئی پریشانی کائنا ہوسس، تے اللہ دی بارگاہ اچ آسی، او ہر قسم دی سہولت ہوسی اوندی، ہر قسم دی زندگی اچ عیش نال، عشرت دے نال جیڑھے ویلے آسی، نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ ایکوں ہک ٹٻی ݙیسی جہنم دی بھا اچ، ہک غوطہ ݙیسی جہنم دی بھا اچ۔ ٹٻی ݙیوݨ دے بعد اللہ فرمیسی، ݙسا، هل تعيش، تیں کݙہیں سکون وی ݙٹھا؟ تیکوں زندگی اچ کݙہیں سکون وی آیا؟ نبی کریم فرمیندے نے، بندہ رو کے آکھسی، دھاڑ دھاڑ مار کے آکھسی، ہک ٹٻی کھاوݨ دے بعد آپ فرمیندے نے، بندہ آکھسی، لا واللہ لا، یا رب، اے اللہ، میکوں تیݙے جلال دی قسم ہے، جݙاں دا پیدا تھیاں میں زندگی اچ کݙہیں سکون نہیں ݙٹھا۔ ہک ٹٻا، اللہ محفوظ فرماوے، ہک غوطہ۔ تے میں زندگی اچ کݙہیں او اے سی دیاں سہولتاں، تے گاݙیاں دیاں سہولتاں، تے کھاݨیاں دیاں سہولتاں، تے کپڑیاں دیاں سہولتاں، ڳئن ساریاں بھل ڳئن ہکے ٹٻے نال۔ تے جئیں رہݨا ہی ہمیشہ ہووے، جئیں رہݨا ہی ہمیشہ ہووے، اوندا کیا بݨسی؟ نبی کریم علیہ السلام فرمائے، او میاں ݙرو۔ قرآن مجید ہے میرے سامݨے، قرآن۔ تیکوں میں ݙساں حضرت حذیفہ دی زبانی، پتہ ہے کیا آہدن؟ آہدن جیڑھے ویلے میں ہک ݙینہوار انہاں کے خیال آیا، میں نبی پاک دی اڄ رات آلی نا، میں تلاوت سݨداں تے قیام ݙیہداں۔ ذرا غور کرے۔ حضرت حذیفہ آہدن، میں نبی کریم علیہ السلام تے نظر پاتی ہے، آپ قیام اللیل کریندے پئے ہن۔ آپ نے سورۃ البقرہ دی تلاوت شروع کیتی ہے۔ جیڑھے ویلے سورۃ البقرہ مکݨ لڳی ہے، میݙے دل خیال ہے آپ رکوع کریسن، لیکن آپ نے سورۃ آل عمران شروع کر ݙتی ہے۔ آل عمران جیڑھے ویلے مکی ہے، میݙے دل خیال ہے آپ رکوع کریسن، آپ نے سورۃ النساء شروع کر ݙتی ہے۔ سورۃ النساء مکائی نے، بعد وچ آپ نے رکوع فرمائے، 5.5 سپارے منزل بݨدی ہے، جیڑھی آپ نے ہکی رکعت وچ وچ پڑھی ہے۔ لوکیں آکھے، حذیفہ، اللہ دے پاک نبی دی تلاوت سݨی ہے، ذرا اے ݙسا، ساݙے نبی پاک دی تلاوت دا معیار کیہو جیہاں ہا، انداز کیہو جیہاں ہا؟ حضرت حذیفہ آہدن، نبی پاک تلاوت کھڑے کریندے ہن، تے جیڑھے ویلے پڑھجیں پڑھجیں اللہ سوہݨے دے جنت دے تذکرے آلیاں آیتاں آون ہا، آپ بار بار، بار بار، بار بار پڑھدے ہن تے اللہ کے جنت دا سوال کریندے ہن۔ جیڑھے ویلے جہنم آلیاں آیتاں آون ہا، نبی کریم علیہ السلام فرمائے، جہنم آلے آیتیں کوں بار بار پڑھدے ہن تے نال زار و قطار روندے وی ہن تے آپ جہنم دی پناہ منگدے ہن۔ نبی تھی کے جہنم دا ذکر سݨ کے رووے، نبی تھی کے جہنم دا ذکر پڑھ کے جہنم توں پناہ منگے۔ اللہ نے ساکوں وی ایہا بات سمجھائی ہے۔ آ ایماندارا، تہاݙے پیسے کماوݨ چ کامیابی نہیں، تہاݙے ذہین بݨݨ چ کامیابی نہیں، تہاݙی ملازمت چ کامیابی نہیں، چنڳے کھاݨے کھاوݨ چ کامیابی نہیں، چنڳے کپڑے پاوݨ چ کامیابی نہیں۔ اے تہاݙی ضروریات زندگی ہن، تہاݙی تجارت، تہاݙا کاروبار، تہاݙی سواری، تہاݙا گھر، تہاݙا پیسہ ہے، تہاݙی زندگی دی ضرورت ہن۔ اصل تہاݙی کامیابی اے جیڑھا تہاݙے وچوں ایں باڈی تے جسم تے اپݨے وجود کوں جہنم دی بھا توں بچا ونڄے، میں اللہ کوں کامیابی نصیب کر ݙیساں۔ صحابہ ݙردے ہن، نبی کریم علیہ السلام ݙردے ہن، آپ دی ازواج، کیڑھی کیڑھی بات کراں، نبی سارے ݙردے ہن۔ ہک اساں ہیں جیڑھا نہیں سے ݙردے۔ ٹس توں مس نہیں تھیا، سب پتہ ہی کائنی جہنم ہے کیا۔ اللہ نے ول ݙرائے، اللہ نے ول ݙرائے اور ݙراوݨ دا حق ادا کیتے اور میرے نبی پاک دے ذریعے ݙرائے۔ ذرا اڳلے لفظیں تے غور کرائے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے جلے معراج کر کے واپس آئے، آپ نے فرمایا، عورتیں کوں اکٹھا کرو۔ عید دا موقع ہا، عورتیں دو گھن ڄل میکوں انس، عورتیں دو۔ کٹھا عورتیں دا۔ فرمائے نے، یا معشر النساء، او عورتاں، انی رأیتکن اکثر اہل النار، میں تہاکوں جہنم وچ زیادہ ݙیکھ آیاں۔ مرد تھوڑے ہن، تساں عورتاں زیادہ ہاوے۔ ہک عورت آکھݨ لڳی، سوہݨا، ساݙے قصور کیا ہے؟ آپ نے فرمایا، تہاݙے قصور ݙو ہن۔ تکفرن العشیر، تہاݙی نیچر ہے، تساں اپݨے شوہر تے خاوند دی اکثر نافرمانی کریندے وے۔ تکفرن العشیر۔ تے ݙوجھی تہاݙے بیماری اے ہے، تکثرن اللعن، تساں لعن طعن ڈھیر کریندے وے، غیبت، تبصرے، مندے ڳالھیں، اے تہاݙے اچ ڈھیر ہے۔ تے عورت آکھݨ لڳی، سوہݨا، ہݨ بچسوں کیویں؟ آپ نے فرمایا، تصدقن بہا، جہنم کے بچݨے وے، صدقہ ڈھیر کیتا کرو۔ تساں عورتیں بچݨے یا مردیں بچݨے، صدقہ کرو۔ میرے نبی سئیں ہک ٻی حدیث اچ فرمیندن، اتقوا النار، جہنم کے بچو، ولو بشق تمرۃ، بھاویں کھجی دے پنڈ دے ہک داݨے دے ذریعے ہی بچو۔ داݨا صدقہ کرݨا پووے کرو، جہنم توں بچو۔ صدقے کرݨ نال اللہ جہنم توں بچیندے۔ اور اے بات وی واضح تھئی، عورتیں دی وجہ، عورتیں دی کثرت دی وجہ، اے وی نبی پاک نے ݙسائی۔ یعنی آپ کوں جہنم ݙکھائی ڳئی تے آپ نے آ کر کے عورتیں کوں ݙسی۔ نبی کریم علیہ السلام نے ݙرائے۔ قرآن مجید میں تہاݙے سامݨے ہݨ پڑھݨ لڳاں، ٹائم بڑا تھوڑا ہے، شارٹ ٹائم ہے۔ تے قرآن دیاں آیتاں سݨو ذرا، تے اوندے ترجمے تے غور کرو۔ تفصیل، شان نزول دور دی بات ہے، صرف ترجمہ تے آیتاں۔ اللہ سوہݨا فرمیندے، میرے نبی، جی اللہ، آکھ ݙے کیا؟ فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّىٰ، لوگو، میں تہاکوں بھڑکدی بھا کے ݙراوݨ آیاں۔ میݙی ڈیوٹی ایہا ہئی، نارا تلظیٰ، جیڑھی بھڑکدی ہوئی بھا ہے۔ اللہ تعالیٰ نے ٻئے مقام تے فرمائے، نبی کریم علیہ السلام نے ہک ٻی جا تے فرمائے، کلا انہا لظیٰ، نزاعۃ للشویٰ، تدعو من ادبر وتولیٰ، وجمع فاوعیٰ۔ اللہ فرمیندے، اے ہک بھا شعلہ ہے، تے نزاعۃ للشویٰ، جیڑھے ویلے بندے کوں ایندے اچ داخل کیتا ویسی، پہلے پہلے بندے دے چہرے کوں ادھوڑ ݙیسی، یعنی بھا او ہے جیڑھی چہرے کوں ادھوڑ ݙیسی۔ اڳلے لفظیں تے غور کر، قرآن کریم دا تریجھا مقام، میرے نبی سئیں پڑھدے کھڑن، انہا ترمی بشرر کالقصر۔ اللہ فرمیندے، جہنم دے جیڑھے انگارے ہوسن، ایویں کائنا ہوسن جیویں تہاݙے تنور آلی بھا دے انگارے ہن، جیویں تہاݙی چلھ آلی بھا دے انگارے ہن، جیویں تہاݙی ہانڈی آلی بھا دے انگارے ہن۔ انہا ترمی بشرر کالقصر۔ اے جیڑھے انگارے اپݨے ٻاہر سٹیسی، او انگارے ایویں ہوسن جیویں کوئی وݙا محل ہووے، ہک ہک انگارہ وݙی وݙی کوٹھی دے برابر ہوسی، ہک ہک انگارہ وݙے وݙے محل دے برابر ہوسی۔ اے اللہ دا قرآن ہے، میرے نبی سئیں ݙریندے پئن۔ اے ہݨ قیامت دا ݙینہہ ہے، اے بندہ ڳیا کھڑے، جئیں رمضان دی قدر نہیں کیتی، جئیں اللہ دی قدر نہیں کیتی۔ اللہ پاک فرمیندے، جہنم ݙکھائی ویسی، اے تیݙا ٹھکاݨا ہے، تے اوندے جیڑھے ویلے لمبے ݙیکھسی، تے اوندا ٻلݨ ݙیکھسی۔ اللہ قرآن اچ بیان کریندے، دھاں کڈھسی تے درخواست کریسی۔ درخواست تے غور کر، آہدے لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ اللہ، میݙے بدلے اچ میݙے پتریں کوں پا چا، میکوں بچا چا۔ ببنیہ وصاحبتہ واخیہ، میݙے بدلے اچ میݙی گھر والی کوں جہنم اچ پا چا، میکوں بچا چا۔ واخیہ، میݙے بھرا کھڑن، انہاں کوں پا چا، میکوں بچا چھوڑ۔ وفصیلتہ التی تؤویہ، سارے رشتے دار میݙے حاضر ہن، میݙا کنبہ قبیلہ حاضر ہے، میݙا مال جائیداد، میݙی ہر شے حاضر ہے۔ اللہ، میݙی وٹھو انہاں کوں جہنم اچ پا چا، پر میکوں بچا چھوڑ۔ اللہ فرمیسی، کلا، اے نہیں تھی سڳدا، ہرگز نہیں تھی سڳدا۔ رمضان دی بے قدری کر کے آویں توں، سزا ملے تیݙے پتراں کوں، سود کھا کے آویں توں، سزا ملے تیݙی گھر والی کوں، شراباں پی کے آویں توں، سزا ملے تیݙے بھراویں کوں۔ کلا، ایویں نہیں ہو سڳدا۔ جیڑھا کجھ توں کر کے آئی ہیں، تیݙے نال تھی کے راہسی۔ ہݨ اڳلے لفظیں تے غور کر۔ اللہ فرمیسی، اے ڈھیر شور پیا کریندے، ڈھیر واویلا پیا کریندے، ایویں کرو، خذوہ فغلوہ، ایکوں پکڑو، پکڑ کے ایکوں جکڑو، ثم الجحیم صلوہ، ول ایکوں جہنم وچ داخل کر ݙیو، ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ، ول ایویں کرو، 70، 70 گز لمبے زنجیریں اچ ایکوں جکڑو تے ٻدھو چا، تے ٻدھ کے جیویں ماں اپݨے ٻال کوں ٻدھݨا ٻدھیندی ہے تے ایویں کٹھا کریندی ہے، فٹ بال تے گیند آلی کیفیت بݨا کے ایکوں پکڑو تے ول ایویں کرو، ایکوں جہنم دی بھا اچ پا ݙیو۔ اللہ، پاوݨا کیویں ہے؟ اللہ فرمیندے، جیویں کوئی شے اچھل گھتیندی ہے، ایویں اچھل گھتو، لیکن خیال کرائے، سر تلے ہوویس، پیر اتے ہوون، ایں کیفیت نال ایکوں ذلیل کر کے جہنم اچ سٹ ݙیو۔ ایکوں آہداں میں سر جھکا، اے جھکیندا کائنا۔ ایکوں آہداں میں سر نیوا، اے نیویندا کائنا۔ ایکوں آہداں میں میݙی قدر کر، اے اذانیں دا حیا نہ کریندا۔ اڄ میں ایندا لحاظ کیویں کراں؟ اے افطاریں دا حیا نہ کریندا۔ اڄ میں ایندا لحاظ کیویں کراں؟ ایویں کرو، ایکوں پکڑو تے پکڑ کے یصب فی رؤوسہم، یصب، ایکوں پا ݙیو۔ انہاں دے سر تلے ہوون تے پیر اتے ہوون، تے جیویں ٻال کوں ٻدھݨا بݨایا ویندے، ایویں جہنم اچ سٹ ݙیو۔ ہݨ جہنم اچ لڳا ڳئے، جیڑھے ویلے جہنم اچ ڳئے، اللہ آہدے ہݨ ایویں کرو، ایندے کھاݨے پیݨے دا انتظام کرو۔ ٹھیک ہے، پلیٹ تیار تھی ڳئی ہے، پلیٹ اچ کنڈا رکھ ݙتا ڳئے، ایویں لڳدا ہا جیویں پیس ہووے۔ تے فرشتے چا کے آئن، بکھ کے بے ہوش ہا، تے ذلیل وی بڑا ہئی۔ مال نے وفا نہیں کیتی، ٹبر نے وفا نہیں کیتی، اولاد نے وفا نہیں کیتی، سارے تماشا ݙیہدے رہ ڳئے۔ اے کن گوشی چڑھدا رہ ڳئے، سارے تماشا ݙیہدے رہ ڳئے۔ جنہاں دی خاطر کوڑیاں قسماں چیندا، جنہاں دی خاطر توحید برباد کریندا، جنہاں دی خاطر نمازاں برباد کریندا، جنہاں دی خاطر حرام کمیندا، سارے پرے ݙیکھ کے مذاق بݨائی کھڑن۔ اللہ فرمیندے، ایکوں پکڑ کے جہنم اچ سٹ ݙتا ڳئے۔ ہݨ اے بکھ کے بے ہوش ہے۔ اللہ دے پلیٹ اچ رکھ ݙیو، فرشتے رکھ ݙیندن۔ اے چیندے، چا کے کھاندے، اندر ویندے تے سنڳ وچ اڑ ویندے۔ اللہ، اے کیا ہا؟ اللہ آہدے زقوم درخت، کنڈے والا درخت ہئی، جیڑھا کجھ کھاوݨا ہاسی کھائے۔ ساݙیاں نعمتاں کھاندا، ساݙی بے قدری وی کریندا، ساݙیاں نعمتاں کھاندا، ساکوں بھونکدا وی ہا، ساݙیاں نعمتاں کھاندا، ساݙا حیا نہ کریندا۔ اڄ ایندے واسطے إن شجرة الزقوم طعام الأثيم۔ اے انہاں گناہگاراں دا جہنم وچ کھاݨا ہے۔ جیڑھے ویلے کنڈا اڑسی، آکھسی، أفيضوا علينا من الماء، اللہ میݙے اتے پاݨی پا۔ اللہ فرمیسی، فرشتیا، تلویں تلویں وادی اچ لڳے ونڄو، جتھاں سارے جہنمیاں دی پیپ کٹھی تھئی کھڑی ہے، او پیپ بھر کے ایکوں آن ݙیو، تے پیپ ایکوں ݙتی ویسی، اپݨے منہ دے قریب پیا کریندے۔ میرے نبی پاک دی حدیث ہے، قرآن دی آیت وی ہے۔ سڄے کن والا پاسا سنگڑدا سنگڑدا نک والے پاسے آ ویسی، اتنا گرم ہوسی پیپ۔ کھٻے پاسے والا پاسا گرم تھیندیں تھیندیں سنگڑیجے نک والے پاسے آ ویسی۔ متھا سنگڑیجے سنگڑیجے تے کھاٻی سنگڑیجے سنگڑیجے۔ اللہ فرمیندے، وهم فيها كالحون۔ بد شکل بݨیا پیا ہوسی، ݙیکھݨ دا کائنا ہوسی، پاݨی وی پیسی تاں پیپ پیسی، طینۃ الخبال پلایا ویسی تے زقوم دا درخت کھوایا ویسی۔ اللہ فرمیندے، اے جہنم ہے جتھاں آسانی کائنی، ہک جسم سڑ ویسی، اساں ٻیا جسم لا ݙیسوں، ہک سڑ ویسی، اساں ٻیا لا ݙیسوں، او سڑ ویسی، اساں ٻیا لا ݙیسوں۔ كلما نضجت جلودهم بدلناهم جلودا غير الذي۔ اللہ فرمیندے، ول اساں جسم ایندے تبدیل کریندے رہسوں۔ ایہو حشر ہوسی ایندا، اساں ایکوں جہنم دی بھاہ اچ سڑیندے رہسوں۔ آ میرے بندیو، رمضان آ ڳئے تہاکوں جہنم کے بچاوݨ۔ رمضان آ ڳئے تہاکوں جہنم دی بھٹی وچوں کڈھݨ۔ رمضان آ ڳئے تہاکوں جہنم دے زقوم کے بچاوݨ۔ رمضان آ ڳئے تہاکوں جہنم دی پیپ کے بچاوݨ۔ رمضان آ ڳئے تہاکوں جہنم دی گرفت کے بچاوݨ۔ قوا أنفسكم وأهليكم نارا۔ جہنم دی بھا توں بچ ونڄو، آزادی چاہندے ہو، بچݨا چاہندے ہو، میرے احکامات دی، رمضان دی قدر تہاݙے ذمے ہے، تہاکوں جہنم توں بچاوݨ میرے ذمے۔ آیات اچ، احادیث اچ، واقعات اچ ساکوں ݙرایا ڳئے پیارے بھائیو، ساکوں ݙرایا ڳئے، ݙرݨا چاہیدا ہے۔ جیڑھا ݙر ڳئے، او تر ڳئے۔ جہنم دی ساݙی جرات نہیں، اے سلنڈر دی بھا نہیں برداشت تھیندی، تے جیڑھی 70 واری، 70 واری، 70 واری، اتنا 180,000 دفعہ او جیڑھی جلائی ڳئی ہے، تے او کتھاں برداشت تھیندی ہے؟ ساکوں نہیں برداشت تھیندی۔ بھائیو، اللہ کے دعا کیتی کرو، اللہ ساکوں بچاوے۔ نبی پاک کوں ڄاݨدے ہو، جنہاں دے اتے ساݙی جان قربان ہے۔ ایویں یا نہیں؟ رسول عربی، ایݙے ݙیکھو، کوئی نماز ایسی نہ ہوندی ہے جیڑھی نماز اچ میرے نبی سئیں التحیات اچ ٻہہ کے نا درود ابراہیمی پڑھݨ دے بعد اے دعا نہ کرن ہا، اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من عذاب جهنم وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا والممات، اللهم إني أعوذ بك من المأثم والمغرم۔ میرے نبی سئیں جہنم کے پناہ منگدے ہن اور آپ فرمیندے ہوندے ہن، اللہ، میں تیرے کنے ہدایت دا سوال کرنا تے اپݨے آپ کوں آہداں، میکوں جہنم دی بھا توں بچا۔ ول آپ فرمیندن، جیڑھا میݙا امتی کوشش کرے بچݨ دی تے نال اے دعا پڑھدا رہوے، فجر توں بعد، مغرب توں بعد، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، جیڑھا اے دعا کریندا رہوے، کریندا رہوے، جہنم دا خوف دماغ وچ رکھے تے صحیح معنی شریعت دی پابندی کریندا رہوے، نبی پاک فرمیندن، جہنم خود آہدی ہے، اللہ، ایں بندے کوں جیڑھا نا میݙے کنے بچا چھوڑ تے جنت دا وارث بݨا چھوڑ۔ بھائیو، اڄ دے جمعے دا رمضان دے متعلق اے ساکوں میسج ہے کہ رمضان در حقیقت ساکوں جہنم توں بچاوݨ آئے اور جنت بھیڄݨ آئے۔ جیڑھا قدر کریسی، اوکوں اے نعمت ملسی، جیڑھا قدر نہ کریسی، او اپݨی قسمت کوں رووے۔ وآخر دعوانا أن الحمد لله رب۔